Donc, Mess Hamroun Abdelaziz, membre du comité de village et membre du comité d'organisation de la fête de la Forge. Donc, comme Zalames Gosseguian, Samara Tissarva, Tamara La Forge, qui est organisée au sein du village Ehdaven, village Ehetoussen. Puisque le village Ehetoussen Seguian, c'est un village qui date de 3 siècles, qui est installé de l'Archat Hidjar durant les années 1700. يساعدوا حتى سمزورو يدي عندنا العرشات وغديس كي اورينتي بار سيدي محمد الحاج يعني سيدي موسى جدي سيدي موسى انت عارف كان كال ذاكيه هتسقي حيطوس تسعا يخدم وحيطوس يتساكل يخدم فلاح تمرثاكيه وفات العرشات يتجار في كناسه مضيقيس في كناسه زاليس ذاكيه اسقي حيطوس يقيم لنا العرشات يتجار يقيم لنا مورث القبايل يحيطوس اني ذوك الجزائر اكملا سورتو ذوك سمار تمورث ابارتي دو ليست دو بيين يحيطوس سون بلوس دون بلوس دو 20 ولايه اسقي يحيطوس اني ذي برج بعراريج يحيطوس اني ذي سطيف يحيطوس اني ذي باتنا يحيطوس اني ذي عنفه يحيطوس اني ذي فقايث يحيطوس اني ذي قلمه ميم à l'ouest on trouve يحيطوس ذي بويره ذي مديه ميم ذي تسمسيد دونك ميم ذي ارزو ذي وهران لان يحيطوسن خصها ذي حدثانسن خدمن دونك يحيطوسن c'est pas uniquement c'est pas un village c'est de l'histoire de التاريخ c'est pour cela le comité de village يحيطوسن ainsi que l'association سبعة زفار يحيطوسن وكل l'association تلاوين تحيطوس خدمن كل سكواس تمارا واحد حدثه باش الميتياكيا يتصرو حرا الميتياكيا يقيم جيل على جيل لخاطر المساكيه يحطوسن لنا حفظنا كي حدثه نسعى كي حدثه ونسعى كرا الدبلوم الميتي عند تساوي رباباتنا رجدنا اكي غتي جاني مزوره 5 7 زفاري عجنن وزال سيفاس ننسن سوف الميتي كي ارفرا نكونيا لا موندر دي شوز اثن الطف اثن الجداكيه سي بور سلا السولاوكي سي اسم او نيفو لاشينيكيه اصلي يحطوسن يجار كامل يثمر القبايل الى الجيري كامل مرحبا يسونا تدر تحطوسن تدر تديكوفري مثل حدثه تدر ثواليم ليستوار دو لا فورج انسي كو تو لي فورجون دي فيلاج هوريزمون الساكيان امي ولا غادي تدر تاكينا البروغرام نخدم الساكيان ولا دي جون فورجرون كي اون لاج دو 30 ans 40 ans دونك مازال ليسبوار مازال السير مرزات مازال تحداكين غتسقيم ماركيتو يا لامبورطاسيون Il y a des travaux d'industrie, mais il y en a qui sont à l'espoir, et c'est pour cela qu'on organise à partir de là, on dit, la 5e édition, ça sera une grande fête, parce que durant cette année, on va réceptionner pas mal de projets qu'on a réalisés, des têtes les routes, les stades, les châteaux d'eau, le réseau de distribution, tout ça, on va inaugurer l'année prochaine. مرحبا يسون ارتدر تحت الطسن ثم غرب بوسا ديال مدينه نعطيك الصحه باش حاب يحط ان شاء الله ثم غرامات ديال الفايده اللي كدار فما بيان سور ان شاء الله كلشي ولا انت فما هكا هذا قالوا ندير يلا صحيح مرحبا يسوى نايم عرضن تشهر الحارة فرح نوداون مرحبا يسوى نايم عرضن تشهر الحارة فرح نوداون مرحبا يسوى نصوف يسوى السلام غاون تاجر مغايق Le comité de village et l'association Svazvar et l'association Tahetos, c'est le comité d'organisation de cet événement. Il a arrêté un programme qui va s'étaler sur 3 jours. L'inauguration aujourd'hui, dans l'honneur du PAPUI, le président le PAPC de Bouzgan, tous les directeurs de la wilaya, plus les comités de village de la région. Donc l'inauguration l'inauguration au niveau bien sûr نطرحنا في مجهة تمورثاكيا مجهة تمورث الجزائر مجهة تمورث تقدر في حيط السن les martyrs du devoir national نخدم la minute de silence la visite des musées ainsi que on a fait la visite des villages نروح تحانوت تجمعت تحانوت ancestral après bien sûr il y a une prise de parole une prise de parole de tous les invités. Après le Fador, Inch'Allah, nous invitons à il y a une conférence
Plus il y a des expositions, il y a des forgerons, du sein des Rinchlan, de la poterie. Il y a aussi des organismes d'accompagnement des artisans comme la caisse de chômage, la casse-noce et l'enseigne qui sont là, qui sont en train d'exposer durant les 3 jours. Plus on a un sculpteur qui est en train de travailler, qui est en train de sculpter des objets. Donc c'est un programme qui est riche, qui va s'étaler sur 3 jours. Plus il y a une tournée avec des bougies à la mémoire de tous les villageois et tournée. Donc c'est un programme qui est riche sur jour et nuit. Les 3 jours, Inch'Allah, qu'on va clôturer la journée du 8 avec un gala. On va refaire encore une fois. سيدي حجر كل جند المجيد بالعربية بس ما يقول الطن خدمنا جاينا العالية السيخ يبرد سيخة من فلانة سيدة قرايبية ما دار صاد خدمنا بريدات نساوي صوت طاكسي اما نوشا شهر بضن ندير مزيان بكسي نسيرني ويلحاني تغازر النار ولا ذي الحق وريلي زجنتي مشارطي غزة زاز الذبيحة تينا رادي حاربين ثلاثي وكل الحاجات ترها خدمت سنية أنا نورا ذي المزيان إن شاء الله حسن تدو مكة غتيجي الخوا تدار تتيد بقنين ما ذي قادون بغارة وتحسيس ترى خدمة كانين تسنين